صالح، وتين ٿو ائين بي فڪر ٿي گهمندو، توکي خبر ناهي ڇا شيروز کي پوليس پڪڙي وئي آ. اها ته پڪ ئي ته اهو ڪم هڪ نه هڪ ڏينهن ٿيڻو آ، پر اڄ ٿيندو اها پڪ نه هئي. ان جي معنيٰ توکي ڪا به ڳڻتي ڪونهي ڪا. سوڍا، ڪبير سائين جو ڏوهيڙو مون کي هڪڙو ڏاڍو ياد ايندو آ. اڙي بابا، هن ٽيم شاعري ٻڌائڻ جو ٽيم ناهي، ڪم جي ڳالهه ٻڌ. صالح، مون کي ته هن جي پرواهه ڪرڻي پوندي نه. ظاهر آ سالن کان وٺي هن جي در جا ٽڪر کاڌا آهن. يار سوڍا خبر به تنهنجي نه ٿي پئي دين ايمان جي ته واڻيو آن الائي مسلمان، ماسڪو آن الائي تولو. ڪڏهن ته هن حويلي کان باغي لڳو گهمندو پيو وتي ۽ هاڻي هاڻي وري تنهنجي دل ۾ هنن خونين جي لئه اچي محبت پيدا ٿي. واهه دا واهه. يار صالح بنا تصديق جي هن کي خوني ڪيئن ٿا چئي سگهون؟ ظاهر آ سوڍا ايس پي به ضرور ڪا ته تصديق ڪئي هوندي تڏهن ته هن وڃي هٿ وڌو آ. ڪو ته کور پر مليو هوندس نه، ائين ڪيئن هٿ وجهندس؟ چريو آ ڇا؟ ڪمال آهي يار بجار خان، اڄ تائين مان توهان کان ڪو معاوضو ورتو آهي جو هاڻي وٺندس؟ تون صحيح ٿو چئين شمس، اڄ تائين تون بي لوث ٿي ڪري منهنجو ساٿ ڏنو آهي. مون کي ته ڇوڪري خان بهادر جي ڳوٺ جي پئي لڳي. ڇا اها ڪڊنيپ ڪري تون مون کي ڏيڻ جي ڳالهه پيو ڪرين ڇا؟ اصل ۾ خان بهادر منهنجو صالح سان راضي نامو ڪرڻ ٿو چاهي. مون سوچيو ته راضي نامي جي عيوض صالح کان ان جي ڀيڻ جو سڱ ڇو نه وٺان. مون کي اهو ٻڌاء ته اهي فوٽو تو وٽ ڪٿان آيا؟ جيڪڏهن اهي فوٽو توکي خان بهادر ڏنا آهن ته پوء يقين ڪر اسان جي تصور کان وڌيڪ گهٽيا انسان آهيون. خان بهادر هن وقت سخت مصيبت ۾ آهي. تون زر علي سان ڳالهائي هن کي ٿوري رعايت وٺي ڏي. ڪمال آهي يار. زر علي جي محبوبه جي ڀاء جو قتل ٿيل آهي. هو انهي معاملي ۾ منهنجو چوڻ ڪيئن وٺندو؟ چڱي سائين، صفا خوش لڳو پيو آهيان. ڏي خبر، رات جي ماني ۾ ڇا کائيندين سائين؟ ڀلا برياني پچايان تنهنجي لاء؟ ڳوٺ هلون. اڙي سائين، مون توکان ماني جو پڇيو آ، تون ڳوٺ جي ڳالهه پيو ڪرين. ماني وڻي ڪونه ٿي. سائين منجهند به توهان ڪجهه نه کاڌو آ. صابو تو مون کي چيو اڄ پاڻ ڳوٺ هلنداسين. مون کي ڳوٺ وٺي هل. ته ماني ڪونه کائيندس، ڪڏهن به ڪونه کائيندس، ڪڏهن به ڪونه کائيندس، ڪڏهن به ڪونه کائيندس، ها. سائين مان توهان کي ڳوٺ وٺي هلان. پر يار اتي هڪڙو مسئلو ٿي پيو آ، انهي ڪري حويلي جو ماحول گرم هوندو، پاڻ ٻه ٽي ڏينهن کان پوء هلنداسين. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.